ٹاپ میوزک شاہ عالم مارکیٹ لاہور والے شیخ لیاقت علی صاحب کی فرمائش سے پیش کرتے ہیں اقبال باؤ کی آواز ہیر وارث شاہ. لو پھر سنو ہیر وارث شاہ والیوم نمبر ایک. اول حمد خدا دا ورد کریے عشق کی تس جگدا مول میاں عشق کی تا تے معشوق ہے نبی رسول میاں عشق پیر فقیر دا مرتبہ ہے مرد عشق دا بھلا رنجول میاں Thank you.
ਸਾਰਨਾ ਹੀ
ਬਿਨਾ ਪਾਇਆ ਦੇ ਸਾਨੂੰ ਜਿਉਣਾ ਜ਼ਰਾ ਦਰਦਾਰ ਨਾ
ہزار وچوں
अटके लिए रंग रंगीलिए आशिक और फकीर ते नाग काले
Thank you.
شاندار رکنے نہ کوئی جھوٹا جھوٹا کرنے کنگا
درد مصیبت سے چلے وے میرا بارش
ਨਾਲ ਬੇਵਾਰ ਸਾਂ ਕੀਜੇ ਮੇਰਾ ਮਾਤ
ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਪਹਿਲਾ ਵਾਲਿਮ ਹੋ ਗਿਆ, ਇਹਦਾ ਬਾਕੀ ਹਿੱਸਾ ਤੁਸੀਂ ਵਾਲਿਮ ਨੰਬਰ 2 ਵਿੱਚ ਸੁਣ ਸਕੋਗੇ।